ቤት ጽሕፈት ፕሬዝዳንት ታደሰ ወረደም ዲሽቃ ብሬን ስናይፐር ክላሽንን ብዝሓዙ አባላት አርሚ 31 ሰራዊት ትግራይ ሐሙስ ወጋሕታ 26 ሕዳር 2018 ዓ.ም ተቆጻጺሮም ውዒሎም ተወሳኺ ዝተዓጠቁ አባላት አርሚ ንሰራሕተኛታት ድምጽ ወያነ ትግራይ ካብ ትካል ክወጹን ፈኖ ራድዮን ቴሌቪዥንን ክቋረጽ ገይሮም እዮም ብኽልተ ዙር ናብ ከተማ መቐለ ኣትዮም ክልተ ግዜ ቤት ጽሕፈት ፕሬዝዳንት ጊዜያዊ ምሕዳር ትግራይ ዝሓዙ ዝተዓጠቁ አባላት ሰራዊት ትግራይ አርሚ 31 مساعدة سراويتن حلفت جزاو من محدار زتكايدهم يم توساخي كبير نتاغو دمتي أب كتما مقلة تمال حموس كاتري تسمعيهم كبرات خطاتل تلاندا ريبورت أب كتما مقلة زنبرة من كسق السراويت تجرايت أميتو نلومي فيلم دلاو حيزنا لكم قريبنا لنا وانا وحبريتاك ترخبو لاندا ريبورت لايك شير سبسكرايب مقبار سدراز يوتيوب شانال كتخونو نحتت سلسته تقمتي 2018 ዓመተ ምህረት ኣብ መቐለ ሰልፍ ዝወጹ ኣባላት ሓይልታት ትግራይ ኣርሚ 22 ናብ ቤት ጽሕፈት ፕሬዝዳንት ትግራይ ብምኻድ ሰልፈኛታት ክሳብ ራብዓይ ደብሪ እቲ ቤት ጽሕፈት ብምድያብ ፕሬዝዳንት ታደሰ ቤት ጽሕፈት ምህላውን ዘይምህላውን ከረጋግጹ ንጸሓፊት ፕሬዝዳንት ቤት ጽሕፈት ከፊትኪ ኣርኢና ኢሎም ብድሕሪኡ ዝተፈላለዩ መንገድታት መቐለ እቶም ተቃውምቲ ዓጽዮም እዮም ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ታደሰ ወረደ ከዘራርቦም ኣብ ከተማ መቐለ ከባቢ 17 እንዳ ገብርኤል እንትበጽሕ ድማ بمكينة يتحلفن كبلو اتم سلفنياتات كلكيلوم يام اتي بارمي 22 ዝተጀመረ ሰልፊ ዝተፈላለዩ አርምታት ሰራዊት ትግራይውን ተሳቲፈናሉ ንሓደ ሰሙን ቀጽኢልም ንመንበር ዝኸውን መሬት ይወሃበና ወርሓዊ ክፍሊትና ብእዋኑ ይበጽሐናን ዘሎ ብግቡእ ክዳንን ጫማን ይወሃበናን ኣብ ጣብያታትን ከባቢያዊ ምምሕዳርን ሰማዓይን ረክብን ብስሩውን ከም መጠን ተጋደልቲ አይን خبርን ዝብሉ ጭርሖታት ተሰሚዖም እዮም ኣብቶም ዝተኻይዱ ሰልፍታት ኣብ ገለ ከባቢታት ትግራይ ድማ ንሕና ተጣበቕቲ ሓደ ውድብ ኣይኮናን ኩናተይ እንደለን ሰላሚና እንደሊ نموتي تفترنا نزبلون خالد جرحات تسمعلو سلفي تقاومو أب سراوي تجري تخايدو نيرم أتم أول سراوي تجري أب خبيت أجمع كم زركبو مفتوح كجبر لمن بترجع جميع حتى بزقرب لهم مدرخات حتى أم زي من لسن تخوينو كاب سلفن لعلي كالي كجبرو كم زخلو يتأنكو نيرم يم أبوي تجرى لي أنا تجرى لي شيء اور جنرال مجاهل تجرى لي أخا أم تجرى لي جينا تجرى لي أخا مثلك لك هاجي جرى لي لك هدواء أمريكان يمنيو أبوي جن 9 دم أفسيس 8 دم أفسيس يو أنا نخذ له دم أفسيس فتحجين سينا رديتنا هو خذون جعان ما رحت مخالهم نأمن لهم هنا أو سلام جزاجين خودهم فتوتي لهم رسعنا لهم ما أنت يترى على هذا حريران ما من مع التأثير سوما كذا ولا عم تيجي تحرر لهم أو تسعة فازي فزنا أجرنا كذا أجرهم تخل لهم أنا ما رأوا كم كجيرين خد حرين أتنسى أجينا إنه برا عتشاس بتاعي ما لما حضر لك إيه تحسبهم نشي ديو كيرلس تاي من ختنا ولا لو قدروا لو حسيت تسلتوا النادي هذون حتى الساعة وصلنا الملاس هم اللي تهينوا بيت منقسون قرايا كالنا بركم صح نقول قدرت هاي أنا لمن يتقالي سلاز عدزيا سراويت سلف مكيادو تخكل زي مخانو بتسلف دما حزب قلقلوت بمتقوالو يقريتات حاتيت نيرو بتشعوان تسلف جمرت ارمي اسران كلتن دما يقريتا بمحتات فلاميت كوينا نسلف تقامو زدقفو هاهبل حالاي تباهلم كباج اولم تسميعيم اتستقبل سلفي اتوق حالي كغورو زي يقبان حرقا دسعيو سلازغونن اولات ارمي اسران كلتن سلفي بموصوم نهزمنا يقريتا نحدد كلته من قدي معصاو ايكونومياوي بوليتيكاوي محوراون صطاون غدات بصحيو سلازغونه بتي معصاو من قدي قطاو غدات بصحم ولقه سباتن ملأ حزبنا يقريتان حاتتنا اذا عينت تكبار باولات ارمنا كم زي دغمن دحر حزب زخونه يكون اكل كم عينت ناي سلفن معصاو من قدنا كايدا كيفتر دما وملو تامانነት حلافنتنا كم نواصان صدتا حزبنا كم نحسن قال ناط ابصرجا وصيهم دمصنا خسمع له حتنا فتح له زبيلي لهم تسمعوه اجنده حيزم تحتو كل سراوي تحتو اي نابرا شكر لنا انا ما هيا صقملنا ابيتسبنا ونصقمل زبل حتوታት መወገስ ብምጓር ኣብ ጎደና ወጽኻ ዝተራእዩ ተግባራት ኣብ ህዝብና ዝፈጠሮ ጽዕንቶ أو سراويتنا زحدرو ملأختي نسأل أعطانا ما تقبل بتري
أتستخايد سلفي يغريتاب محتات استزازم ولا انتخونه حتوتاتهم زاقيدي تملسن تمال دما أزوم حتوتات حيزوم عدك عاتقهم نابيت صحفة بريزيدنت تقراي آتيوم نتبيت صحفة كيبهم سوي خون تشكركاري نابيت صحفة كي آتو كالكيلوم سرحتنياتاتن حلفت سراحن اتبيت صحفة مئتاو أي كعالون برقت زوري حلوة نايتبيت صحفة بريزيدنت أبوشت نيراميم كاب أراغورة وردان درتاب اقرتو قواعيزهم أبتبيت صحفة زبطحو أبالات أرمي سلاسان حدن سراوي تقراي حدوش كيلا تخيلهم نابيت صحفة بريزيدنت يخون ببرت بيت صحفة تشكركرتي كي حلفا كالكيلوم يم دشقا برين سنايبرن كلاشنون أويدهم وعلام يم كان بحطتهم عطوات مهيايو نايكل تورح مهياي تخفلن بزبل بغلطفن كفته حاتيتهم يم بتوساخي حطو حكمنا جامع كدانن إلون مريت كوهابهم زقربو زي مملاسو أكال نايت مال حطو من باريو تحبيرهم تمال نقوه قديمهم نتبيت صحفة تقوضات عطوات مس أزازي أرمي سالسان حدن برغادي جنرال زنب كفله حلافي بيرو سلام تان تقراي نيتنانت جنرال فسها كينانو فسها مانجوس مكتل بريزيدنت كيزيو من محدار تقراي آمان إلى سفانزة كايدهم يم تحطو نايتهم سراويت بزكا الكم زفتح تنقيروهم تأميدهم زنبر مسارح وكينات أكيبهم عطيهم وزنبر من قد ما خفيتهم من محدار كتما مقله زمصو مساحت انقيدهم نابوتهم تمليسهم يم نساتهم مسكدو كالوت عطوات ابالات سراويت تግራይ ድማ ናብ ቤት ጽሕፈት ፕሬዝደንት አቸም እቶም አባላት ሓይልታት ጸጥታ ትግራይ ንሰራሕተኛታት ድምጽ ወያነ ትግራይ ካብቲ ትካል ውጹ ስለዝበልዎም ድማ ፈነው ድምጽ ወያነ ትግራይ ንኣስታት 2 ሰዓታት ተቋሪጽ ነይሮም እቶም ዕጡቃት ነቲ ሰራሕተኛታት ውጹ እዮም ዝበሉ እምበር ነቲ ሚድያ ተቆጻጽሮም ዝኾለ መልእኽቲ ኣይሕለፉን እዮም ድሕሪ ን2 ሰዓታት ጸንሐ ምቁራጽ ፈነወ ዳግም ፈነወ ሬድዮን ቴሌቪዥንን ድምጽ ወያነ ትግራይ ጀሚሮም እቶም ካል አይዙር ዝመጹ ዝተዓጠቁ አባላት ሓይልታት ጸጥታ ትግራይ ዕጥቁም አራጊፎም ናብ አዳራሽ ህንጻ ግዚያው ምምሕዳር ትግራይ እተው ተባሂሎም ኣብ ውሽጢ ቤት ጽሕፈት ምስ ሓላፊ ቢሮ ሰላምን ጸጥታን ትግራይ ጀነራል ፍስሓ ኪዳኑ ፍስሓ ማንጁስን ካልኦት ኣዘዝትን እትማል ድሕሪ ቀትሪ ክሳብ ምሸት ዘተካይዶም እዮም ቀንዲ ሕቶቶም አባላት ሰራዊት ትግራይ ንኽልተ ወርሒ ዘይተኸፈሎም መሃያ ክኽፈሎም ምግቢ ጫማ ክዳንን ብዝግባእ ክቀርበሎም ግልጋሎት ሕክምና እኹል ክኸውን ዝሓትቱ ኮይኖም ቅድሚ ሕዚ የልዕልዎ ዝነበረ ንመንበረ ገዛ ዝኸውን መስርሕ ቦታ ይወሃበና ዝብል ሕቶውን ኣቕሪቦም እዮም ሕቶኦም ንምምላስ ይስራሕ ምህላው ብዓቕሚ ግዝያዊ ምሕዳር ነቲ ሕቶ ቅልጡፍ ምላሽ ንምሃብ ከም ዝስራሕን ነቶም ዝተዓጠቁ አባላት ተነጊሮም እዮም እቶም ዳግማይ ዝመጹ ዝተዓጠቁ አባላት ሰራዊት ክሳብ ምሸት ሰዓት 3 እዮም ምስ ኣዘዝ ሰራዊት ዘተካይዶም ድራር ተኣንጊሮም ድማ ናብ ቦታኦም ተፋንዮም እዮም ትማሊ ደጀን ቢሮ ብዕጡቃት ተኸቢቡ ኣብ ዝነበረሉ ሰዓት ነበርቲ መተሓላለፊ ተኸልኺሎም ካብ ምትእጉጓሎም ወጻይ ናይ ምርባሽ ኩነታት ጎሊሁ ዝተርኣየ ነበረን ብተወሳኺ ኣብ ጥቃት ቤት ጽሕፈት ዝነበሩ ኣገልግሎት ወሃብቱን ስሩዕ ኣገልግሎት ይህቡ ነይሮም እዮም እቶም ምስ ዕጥቆም ዝወጹ አባላት ሰራዊቱን ምስ ማሕበረሰብ ተሓዋዊሶም ኣብተን ምግብን ሻህን ሽወጠለን ቦታታት ይጥቀሙ ነይሮም እዮም ካብቲ ዝተዓጠቁ አባላት ሰራዊት ዘካየዱ ኣድማ ብተወሳኺ ኣብ መቐለ ትማል ሓሙስ ሓያል ነታጉ ድምፂ ተሰሚዑ እዩ ኣብ ልዕሊ ሰብ ጉድኣት የብፅሐን ዝተባሃለሉ እዚ ነታጉ ጠንቆይ ተፈለጠን ግን ኣብ ውሽጢ ሓወልቲ ሰማዕታት ትግራይ ምዃኑ ተሓቢሩ እዩ ትማሊ ብዝተዓጠቁ አባላት ሰራዊት ትግራይ ክበኣት ይዞ ዓለ ቤት ጽሕፈት ፕሬዝደንት ትግራይ ናይ መሃያን ናይ ጥቕማጥቕምን ሕቶ ዝሓዙ ምዃኖም ዋላተ ተገለጸ ገለ ነቲ ጉዳይ ዝከታተሉ ሰባት ግና ፖለቲካዊ ድሌት ዘለዎ ክኸውን እዩ ዝብል ስክፍታታት ክገልጹ ይስማዕ እዩ ቅድሚ ሕዚ ሰራዊት ትግራይ ሰልፊ ምክያዱ ከም ዕልዋ መንግስቲ ከም ዝቁጸር ኣዛዚ 47 ኮሎኔል ታደሰ ገብረ ማርያም ወዲ ኣዘል ገሊጹ ነይሩ ፈልገ ይመስለኩም ከምዚ ዓይነት ነገር ተራይ ይፈልጥም ወይ መፈንቅለ መንግስቲ ወይ ካኻሊ ከምዚ ዓይነት ሰራዊት ሰልፊ ወጽእ ጽርግያ ክረ ንመጀመሪያ ግዜ ከይኮነ ይተራ ውርደት ስለዚህ ውሽጥና በብደረጃ ዘሎ አመራርሓ ናብዚ ጉዳይ እዚ ያአቱ ስለዘሎ ባዕሉ ታሕተዋይ አካል አይኮነም ገባሪ ኣብዚ ጉዳይ ሪቶ ዝሃበም ሓደ ትግራይ እዋናዊ ኩነታት ዝከታተል ተንታኒ ሕቶታቶም ሰራዊት ብቕልጡፍ ብዓቕሚ ምምሕዳር ክፍታሕ ዝኽእል ክፍታሕ ይግባእ ብምባል ኮይኑ ግና ሰራዊት ሰልፊ ከካይድ ኣይኽእልን ይብል ጥቡቕ ዲሲፕሊን ዘለዎን ናይ ዓዲ ናይ መወዳእታ ድፋዕን እዩ ብምባል ንቤት ጽሕፈት ፕሬዝደንት ብዕጥቂ ከቢብካ መሓዝ ስርዓት ኣልቦነት ዘዋልድ ኢሉ እዚ ሱቕ እንተተባሂሉ ናብ ነፍሲ ወከፍ ገዛ ዝኣቲ ስርዓት ኣልቦነት ክበጽሕ ዝገብር እዩ ብምባል ድማ ስክፍቱ ገሊጹ እዩ እዚ የተሓብሩ ዘለዎ ኣካላት ድማ ጽባሕ ንጎ
ዝንግሆ እትስርዓተ አልቦነት ናብ ባዕሎም ተገልቢጡ ክበልዖም እዩ ካብኦም ሰጊሩ ነቲ ህዝቢ ናብ ከቢድ ቅልውላው ከኣቱ ምግባር በዓል ሓይሊ ጥራሕ ክነብር ዝገብር ኣሰራርሓ ዝፈጥር ይክብል ሓቢሩ እዩ ትማል ሐሙስ ጀመረ ዕጥቂ ዘለዎም አባላት ሰራዊት ትግራይ ዘካየዶ ከበባ ቤት ጽሕፈት ፕሬዝዳንት ምቁራጽ ፈነው ማዕኸን ዜና ይኹን ዝተሰምዐ ከቢድ ነታጉ ድምጺ ብወገን ጊዜያዊ ምምሕዳር ይኹን ሓልታት ጸጥታ ትግራይ ዝጸብጻብ ክሳብ ዝተሰናደ ዝበልዎ ነገር የለን كبرات تختاتل لاندا ريبورت ስለተከታተልኩምና ነመስገን ንሎም ዝሓዝናዮ ጸብጻብ በብዚዛዚምና ለና ላንዳ ሪፖርት ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር ስድራዚ ዩቲዩብ ቻናል ክትኾኑ ንሓትት